صحفي أمان تخسته بتحساس شحن شعات ميتين سمانان كلتن أب كتما متصوع توليدو كم مسكرم شحن شعات ميتين تسعان كسع سنة كلتا شحن حدن دما أب كتما متصوع أب بيت مرت سمهر تماهيرو بغلتا شحن شوعاتن كاب يونيفرسيتي سمرا بعودي سنة هنسا تمرقو كاب كلتا شحن عسرتن كساب كلتا شحن عسران أب حبرات إمارات عرب تغميدو أمان تخسته ولد سلاسة نلوم حنتي انسايكلوبيديا إرتراناز تسميت مصحف ويدما كلتا مصحفتي بحجون كوسموهانم قاليت لي نيرو سلاز صحفه مسايق على محتد كجبر عديمه له أمان أم مصحفو أبتناي مسكانا عمدي كم زيرو صحيف الله مسكانا نبزي درجة زبصحوني ولدي أتو تخسته ولد سلاسة إمنوتن ويزرو قدي تولد برهن سلاخم يوكبلهم إدلي كفقراوي جزيئة بجزيف جميعة أبسن صحف نخو فرو زوفايت اللي نخلو قعزاتي سن صحف إنها تخطاتلت زتحابرتني سنيعة ززنعتني حزيتي روت زكارياس مسجانين أدناؤتين إننا جلسكو انقع ازي ارعيكي ابلا امان تخسته ازي زغلصكو اب مسغنان ابتي قدماي ገጻት ዘሎ ናይ መጽሓፉን ዝርከብ ኮይኑ ካብዚ ኣነ ዝጠቀስኮ ወጻይ ክጠቅሶ ኣለኒ ትብሎ እንተለካ ዕድል ክበካ ንዓኻ ኩሉ ኢልካ ኻሽሻይ እቲ መእተዊ ድሕረ ባይታ እኩል እዩ ኣባፀ ተወሊደ ዓቤ ኣብኡ ተማሂረ ብልተሽሓን ሓደን ናብ ዩኒቨርሲቲ ስመራ ጆይን ገይረ ወይ ድማ ተጸምቢረ ኣብ 5 ዓመት ናይ ምህንድስና ስነ ህንፃ ተማሂረ ኣብ 2007 ድማ ተመሪቀ ማለት እዩ ካብ ምወጻል ንኽልተ ዓመታት ወይ ውን ክልተ ዓመትን መንፈቅን ዝኸውን ኣብ ሚኒስትሪ ምክልኻል ኣብ ስመራ ተመዲበ ሰሪሐ ካብ 2010 ክሳብ 2020 ድማ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ አቡዳብን ዱባይን بمهندسنا سريحه مالتي يغني لي سلتي عدمي خبيرك ممتاخ مزي حدش سرحك نمل لاي فقدني سلازخونك بتعميم مسكنك امان تخسته اسك بزعمتي نزارب كم زلنا مثلا نصر كخون تن مصحفتي نبزو قدما خان قصقص بالله ازيا انسايكلوبيديا إرترانا قداميتي قص مالتيا ازيا دما ناتا مانتا ناتا مالتي بحبران بتحستان فلال جنت علامة حنتي انسايكلوبيديا إرترانا بزعبا تاريخ هوت ناي استفلاليو عبيتي ابورك عبي ابوركتوز غبورو إرتراويان زحز مالتي مبقسي نايتي مصحف ناز مصحف كتسرح زبقسه كم هنيتات انتي نيرو ابت مجمرتا غزي اوكي حراي نظم مصحفتي نمصحف حدا وي كلته رقحيتات تراي وي اذن يلكا كتنتنو يتخلني حدا مصحف استفلالي عينت رقحيتات كله خلي حدتي دحر بايتخا افتي مباتاوين ماكلاين اتم زمورخا ممهران زحدرلكا صلوا كله خل او تنبوبم ناي استفلاليو تاريخي وت بفلاي ناي دق هاجركا هونو ولا اوروباوين مالتي قال اتسراك كله تدلي عينت مصحفتي اب بيت نبابات يكون اب قال ترخبو اب هاجركا اب ايدكا كله مزي تركب بتغرينيا مالتي نعو نمهلاو بعلخا نعو نمفتار تبوغسو توسد مالتي بزي كازي كن اتتفلطو تاريخ ناي هاجركا بزبن امصو فلسفنا ببروباغندا ناي بوليتيكا بقدسنا صحف كمزي بوست مودرنيزم زبحال مالتيو كله كونتي وي نزنبره يعني خاكم حدش كساي مفتار قال ازيتات ممس غيزي كقلاقل سلازخل نتزلون دعقبكا هاغراو مننتكا وي دما ناتكا مننت ام معقابن ام مفتارن كوم عينت حسابات سيغدلهم اذا تراي زي كونه اتم تامنلهم جغانو نايت هاغر وي دما مسرتي ابوتاتن اديتاتن تبلهم
ኣብ ከምዛ ዓይነት ተሰኒዶም ክትሪኦም ደስ ብለካ ጥራይ ዘይኮነ ንዝመጽእ ዘሎ ወለዶ እውን ክመሓላለፈልካ ትብህግ ማለት ሕጂ እሱ ኣሎ ትምኒት ጥራይ ግን እኹል ኣይኮነን ናይ ስነ ጽሑፍ ተመክሮ ናይ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ስለ ዝነበረ እቲ ተመክሮን እቲ ትምኒትን ተዋሃሂዱ ነዚ ክፈጥር ክኢሉ ማለት እዚ ሕጂ ገለ ካብቲ ሓፂር ረቑሒታት ዝብሎ እዩ ዳምበር ኣብቲ መእተው ናይቲ መጽሓፍ ልዕሊ ደርዘን ረቑሒታት ተቂሶ ኣለኹ እንታይ معجنات ተጠቂምካ ኢኻ ነቶም ሰባት መሪፅካዮም ኣብዚ ናይ ኢንሳይክሎፔድያ ኤርትራና ታሪክ ህይወት ውልቀ ሰባት መጀመርታ ኢንሳይክሎፔድያ ናይ በዓል ብሪታኒካ ኣሜሪካና ዝበሃል ናይ ዝተፈላለዩ ሃገራት ትሪኤ ማለት እዩ ብፍላይ ግን ናይ ብሪታኒካ ካልእ እውን ናይ በዓል ኒውዚላንድ ናይ ኣውስትራልያ ናይ ካናዳ ሪኤ ኣብኣቶም ዝጥቀሙሉ ረቑሒታት ይኹን ወላ እውን እዘን ዓበይቲ መጽሔታት ከም በዓል ታይምስ ኒውዮርክ ታይምስ መጽሔታት ብፍላይ ፎርቹን ዝበሃላ ከምዛ ዓይነት ታሪክ ህይወት ናይ ሰባት ይስንዳ እንዴን እተን ንሰን ዝጥቀማሉ ረቑሒታት ፕላስ ተደመሮ ኣነ ምስቲ ሃገራዊ መንነትና ወይ ሃገራዊ ኣካይዳና ይጠቅም ይዝበልኮ ካልእ ረቑሒታት ገይረ 28 ረቑሒታት ኣዳለይ ማለት እዩ ካብዞም 28 ረቑሒታት ሕጂ ገለ 3-4 ንኽጠቕሰልካ ቀዳማይ ኣብ ኢንሳይክሎፔድያ ናይ ኣፍሪካ ወይ ድማ ናይ ዝማእከላይ ምብራቕ ዝርከቡ ውልቀ ሰባት ኤርትራውያን ክነሶም ኣብኡ ተኻቲቶም ዝርከቡ ማለት እዩ ኣብነት ክኾነካ ከም በዓል ዓብደልቃድር ከቢረ ሚካኤል ኣዶናይ በየነ ሃይለ ወዘተረፈ ማለት እዩ እዚኣቶም ከም ካልኣይ ሃገራውን ኣህጉራውን ክብረ ወሰን እንዲና ንብሎ ሓቀይ ሪከርድስ ክብረ ወሰናት ዝሓዙ ብኩሉ መለክዕ ማለት እዩ ብስነ ጽሑፍ ክኸውን ይኽእል ብስነ ጥበብ ክኸውን ይኽእል ብስፖርት ገለጽካ ኣለኻ ብስፖርት ከም ሳልሳይ ሃገራዊ ሽልማት ዝወሰዱ ሃገራዊ ሽልማት ንብሎም ከም በዓል ድራይሞክ ክህሉ ይኽእል እዩ ንስነ ጥበብ ወይ ድማ ላይፍ ታይም አቺቭመንት ናይ ነዊሕ ዓመታት ኣብቲ ዓውዲ ወይ ሞያኻ ዝገበርካዮ ኣበርክቶ ከም በዓል ሙሳ ኣሮን ናይ 50 ዓመት ዝወሰዱ ስነ ጽሑፍ ማለት እዩ ራይሞክ ድማ ቶም ንፈልጦም ካልእ ሃገራዊ እቲ ናቶም ታሪክ ሃገራዊ ቅርሲ ንብሎም ሰባት ከም በዓል ንጉሰ ወዲ እልፉ ወይ ማመት ገጣሚት ማመት ወይ ድማ ከም በዓል ወልደንኪኤል ሶሎሞን ራስ ወልደንኪኤል ሶሎሞን ከም ራብዓይ ነጥቢ ፋውንዲንግ ፋዘርስ ወይ ድማ ኣብዚ ዘመናዊ ቅርጺ ፖለቲካ ናይ ኤርትራ ብፍላይ ካብ ኣርባዕታት ማለት እዩ ከም መስረቲ ኣቦና ኤርትራ ማለት እዩ ከም በዓል ወልደ ማርያም ሼክ ኢብራሂም ሱልጣን እቶም ካልኦትን ሙሱ ይቕጽል ማለት እዩ እቲ ዝተረፈ 28 4 እዚአን እኹላት መስላኒ ሕራይ ናብ ፅሑት ሰግሪና መዓስ ጀሚርካዮ ብልክዕ ኣብ መዓልቲ ክንደይ ሰዓታት ትሰርሕ ነርካ ኣብ ሰሙን ክንደይ ሰዓታት ትሰርሕ ነርካ ክንደይ ግዜ ወሲድልካ ክትሰርሕ ነዚ ሕጂቲ ክንደይ ግዜ ወሲድልካ ዝብል ኣነ ዝተፈልየ ኣጠማምታ እዩ ዘለኒ ገሊኦም ሰባት 10 ዓመት ወሲድልና 5 ዓመት ወሲድልና ዝብሉ ኣለዉ ግን ንመዓልቲ ክንደይ ሰዓት ይሰርሑ ነይሮም ወይ ድማ ኣብ ሰሙን ክንደይ መዓልቲ ይጽሕፉ ነይሮም ሓደ ሰብ ኣብ ሓደ ቦታ ኮይኑ እቲ ናብራው እቲ ስራሕ ንጎ ኣቲ ምሸት ዝወጻሉ ስድሩ ዝናብየሉ ደቁ ዝናብየሉ ማሕበራዊ ህይወት ንመርዓን ንሓዘንን ዝሳተፍ ሰብ እንተኮይኑ ኣብ መዓልቲ ክንደይ ሰዓት ክህልዎ ይኽእል ኣብ ሰሙን ክንደይ ሰዓት ክህልዎ ይኽእል ጸቢብ እዩ ክበርሃልና ክእል ማለት እዩ እዚ ሕጂ ወላ 10 ዓመት ወሲድለይ እንተበለ በብሰዓት ክኸውን ይኽእል ንመዓልቲ ካልእ ሰብ ግን ኣብ ጽሙቕ ዝበለ ነፍሱ ገሊሉ ወላውን ማሕበራውን ስድራቤታውን ህይወት ሰዊኡ ንመዓልቲ 6 ሰዓት 8 ሰዓት እንዳሰርሐ ኣብ ሰሙን ድማ 7 መዓልቲ እንዳገበረ ዝሰርሕ ሰብ ሕጂ ምስቲ ናይ 10 ዓመት ሰሪሐ ዝብል ከተናጻጽሮ ከለኻ እዚ ሓደ ሰብ ኣብ ዓመት ዘበርክታ ነገር ነቲ ሓደ ግን ኣብ 10 ዓመት ክትከውን ትኽእል እያ ሕጂ እዚኣ ብዓመት ብወርሒ ኣነ ክነግረካ ይክእልኒ ምክንያቱ ካብ ኩሉ ማሕበራዊ ህይወት ካብ ስድራቤታውን ናይ ዕርክነት መሓዛን
ولاون معرة سرحي أقاريتن نزتوسن وارح عمتاو عرفت وسيدة أبز ترايت تخيل السرح الأوان نيرو بارتايم ويدما كفال ناجيزين دا سرحخو تزبز حقن أبز سنة صحف زقبرو الأوانات نيرو مزنا كوميتات نيرو مالتي مسوعات نيرو حجي بمعالتات بعمتات كنا قرأكا كلنا جن أخل حموش تشح ساعاتات جن توفي وي بوحدو مالتي إذا أبرزتي معنتاوي كم كل سب أبسدت وزيو سرحوا بموياها عند سرحك خلها تجورز نبركادي ولا سكن زبركايو عمتها عرفت حياتك تسلسل كايو كنا من ذاك إنرجي وي حيدا يوركا شو ما تسعة سرح السرح ويلك عندنا نوعه أني يعني شوعات شو ما تسعة وشدش ساعات كنت بس مزحفتي كنت أنا تسأل استفلا ليو سبات تحت كنت صحف كنت أرم كنا من تاني روتي دخان بتعمي أزي أدكامي نيرو بزح نقرات هالو من البات نحلنا هالموت أمن اللي بدهوتات زنبرو حدا إذا زبل كاي نايشمون تساعات سريع خاوعيل كا مس دخان كا بفلي أنسي مهندس انتينا نقول مهندس سنة هندسة مالتي civil engineering يتو تمرغة أبو دابن دبين كا كمو سرح نير كمو أبناي field work أبناي دق سريع خاوعيل كا أبسنو صحف انبزا خبيدي أبسنو صحف كتتوكر بدحري مالتي نتناتي أكايدا مالت إذا مصنعتاوي ناي تاريخ سرح سلازخونه مصنعتي موكاس ناي مصحفتي يدلي سلازخونه تعقستن غيزين زحتتي هجي مستي سرحناتي كخدلي كلني نيرو افت مجمرتا بمصمم تسرح اندا تسرح خلو نزتوسنا ساعات مشى تسرح نيرك ساعات كلته ناي ساعات 3 يدقس زدقسل اوان نيرو نساعات شوعات تسرح نخيد مالتي بدحري جن مسكبده جن زتوسنا ساعات كسرح جميره كاب نقو ساعات شوعاتك ساعات 10 تخلته وي ساعات حدا ناي قطري تدحر قطري كاب ساعات حدا دحر قطري ساعه فرق ليت زلو خاك سرحلو عجيب بقمقام افتناي مهندسنا اندا سرحخو خلخو 4 ساعات سرح نيره بقمقام ابت بارت تايم زسرحلو زنبركو اوان جن كساع كاب 8 ساعات كساب 12 ساعات سرح نيره نحن مصحف نخضد داليو خاف شو ما تصاب 10 سرح نيركا نمعلتي بفلاي جن ابتم كند تدمعلو معلتات ابي مسلك اتسب نعرفتي له عرفت زوزدلو معلتات بناي مبراقاوي هاجر وي بناي ايرتا قدامي سنبت انا جن بعد عرب سلازنوركو عرب مالتي او اتي ازيخا تدمعلو اواني اب عربي كساب 10 كاب 10 4 ساعه 16 18 ساعات تسرح مالتي كال او دامتات اتم صبو تدمعلهم كال دما رمضان صوم رمضان ابعد عرب سلازنبركو صوم رمضان كابتي ازيو زدمع كل اواناتي مغنيات فرق معلتي هتسرح اتزترف فرق معلت 10 ساعات كان نسرح طقمكا قال سلست I don't know سلست 4 كريسماس نيو حدش عامت and لدت ناتي درجة تقرارابي تحساسي ناتي لدت ازيام سلست يوم كا عرفتي يخرق بلهم كله عرفت سلازنا برمني حدش عامتن كريسماسن ابتا انا سرحلو تكال ازيام بعتوك ننوح ساعات تسرحلهم يخا افت سب زعرفلو اوانات تزبزح تسرحلهم تدمعلون اواني امان ابسدت كنكا خنزي جزيف مصحف بني وزحات ايرتراوያን تاريخ كسندو تبجسكا درون تعود كالو لخا موكستات كابينا بينيروم كابيرترا وصاي خزل لخا تعبر تسوون سخاي نبرن انت موكس تقم نيركا ن انترنت اخر نيرو دو ولا سكالوت تتقمل موكستات نيروم موكاسي قدرنا تتي مصحف تزدلي له اوانات نيرو هجي كم مجمري كاب اسمرا بحنتي حفتين محازين تخون قنجت برهانه تبهال غازيتኛ نيرا ممهر اب ناي ولقي بيت مرتي اب اسمرات مهر زنبرات نسا توم عبيتي اقدست زبلوم ناي بعل علم سجد تسفاي ناتو يكون كالوت ناي تاريخ كبابي درزن كاب 10 ساعه 14 مصحفتي توم ازيم اقدست زبلوم ناي مالتي سديدات اللي
بخالق سبون كندو زخون متيني كابسمرا تزقرم مبزحتهم تم مصحفتي نايتي ساعاتاتن فال مايكل تشحن سلازخونو اب بيت نباب اب بيت مصحفتي اي شيطونيوم اي ركوبونيوم كاب عداغا حراجن كاب غلاني ترخيبو زترفه كاب امازون بعلقات عدق مالتي اونلاين بعلقات عدق مع امازون بتاع كبوري مصحفتي ناي بعل ازن اب ارترا اتكيرز دانكونل ناي دانكونل مصحفتي كم ابنت كبراتيم تم انز توكس كلهم مالتي كوموم كاب امازون زغزو نيروم اتي دحان زخونه زد مع كله بزي وصايتات دما دحان زخونه وصايتات اب جوجل بوكس اب جوجل مساعتها اب تحتوي لايرناتو بوكس زبل مصحفتي كاو تركب تخل نحنت مصحف نابنت ناي 500 ገጽ 400 ገጻት ተኸይናታ መጽሐፍ ክሳብ 200 ገጽ ብነጻ ክበካ ኸሊ ክሳብ 150 ገጽ ንገሊዮም ድማ በኦንላይን ትገዝኦም አባል ተኸውን ናይ ሓደ ግሩፕ ናይ ሓደ ጉጅለ ናይ መጽናዕቲ ዲ ናይ መጽሐፍቲ በ$1 አባል ኮይንካ መጽናዕታዊ ወረቃቅቲ እዞም ዶክተር ፕሮፌሰራት ዝጥቀሙሎም መጽናዕታዊ ወረቃቅቲ ክትረክብ ትኽእል ማለት እዩ بخمزي بامازون جوجل بوكس كابس مرا بزتلاخه كمزيم زاموسلو نيرم بلكا بقاله متيق كزحات كم سبات الله دو كمين يرتناتهم فقادنينت كميك يسرت الكانيرو ابتي نزمت حفتي نمدلاو زتطقم كله ميلا هاغراوي مصحف مودما ناي تاريخ نبزح سب كزارب زخئلن ننوح ولدون تأميت زحا زقبوركو بمهانو كاب قالمت أي زخونة نجر كبايدو لهم قالمت أي انتاي مسلكا كاب زخري هجي عبود داي زخري ناي سبعاتات كزاربكا خلو حد تقالاساي ناي تقوانات اتالك ناي سبعاتات دي زذكرا ويس ابستفالالي اقات اميتات زذكرا زنبرت زخري زنقركا كم ابنت اب سبعاتات زنبرت فتصامي اب 8 ኮይኑ ክዝክራ خل اب 9 ኮይኑ ክዝክራ خل اب 2005 ኮይኑ ክዝክራ خل ሕጂ ክነግረካ ከሎ ነታ ናይ 7 ኣይኮነን ዝነግረካ ነተን اب ቀረባ እዋናት ዘኪሩ اب ርእሱ ዝገበሮ ስእሊ ንዑ ይዘኪሩ ዝበካ ስለዚ ተኣማኒ ኣይኮነን ቃለ መሕተት ንዓይ ማለት እዩ ኣነ ዝኾነ ዘቕርቦ ሓበሬታ ካብ መጽሐፍ ካፍቲ መጽሐፍ ክኾን ኣለዎ ሓደ ካልኣይ ፍሪ ዝበለ دحار نموت نخون أما تحفت ترخيبهم فري زبالة دالك تقمت لأمبر كمزي كوستوس كمزي إلونيرو كمز قبل سمعنا يو أب دنكاليا كمز قبل سمعنا يو أب باركا زبل ناش دكات نجارات أيتواني ولا زفولت أخنسي أيتواني فريات نجارات رايز دكام بقامو ملكة كم متحف رايه متحف بمتحفون أبنت حدا والكسب كم أبنت ولد مريم تاريخي وتو صحفه تخينكا كاب حد مصحف ايتوكسنيخا انت واحد حمش تخلو عن اللون تግርኛ تكون انجليزيኛ كاواتن اتن دحان زخونا تماساسالነት ዘለዎን እየ ዝጥቀም ማለት እዩ እቲ ኣብ ሓንቲ ጥራይ ተረኺባ ኣፍተን 4 ዘየለ ተኮይኑ ብዙሕ ኣብ ደሊስ ተጠቆም ኩሉ መብዛሕቱ ግን ኣይጥቀመሉን ስለዚህ ፍሩይ ተመሳሳልነት ዘለዎ ጭብጥ ዘለዎ ዓይነት ጥራይ ዝጥቀም ተመሳሳልነት ክብል ግን ኣብ መጽሐፍቲ ዳንበር ኣብ ካላይ ኮንኩ እቶም ሰባት ሕጂ ኣብ ዘንክልተ መጽሐፍቲ ተኻቲቶም ዘለዉ ብዙሕም ክንደዩ ከክንደይ ገጻትዮም ከተዋሂቦም ዘለዉ ንሓደ ሰብ ክንደይ ገጻት ይኻትቦ ብኸመይ ኻ ትልክዖ ወይ በኸመይ ኻ ትውስኖ ኦኬ መጀመርታ እዛ መጽሐፍ ከሓስባ ከለኹ ሓንቲ ከመእተዊት ኣብ መቅድም ኢለ መጽሐፍ ጠቂሰ ዘለኹ መጽሐፍ ናይ ታሪክ ክጽሕፍ ኣይኮንኩን ተበጊሰ ኣነ ካብ 2006 ትፈልጥ ኢኻ ኣብ ኤርትራን ሊትሬቸር ይኹን ኣብ ዳዕሮ ናይ ኣብ ሰሜን ኣሜሪካ ትሕተም ዝነበረት ካልእ እውን ነይሩ ዛራ ጥበባት ወዘተረፈ ኣብኡ ጦብላሕታታት ዛንታ ጦብላሕታ ሜሞዋር ከምዚ ብዛዕባ ናትካ ታሪክ ህይወት ብሓንቲ ኩርናዕ መገዲ ብሓንቲ ኩርናዕ ካብ ታሪክ ህይወት ናትካ ወሲድካ ጦብላሕታኻ ትገልጸሉ
كومي زبرهان كومي زفوتو كومي تناتي لمدنيرو اجي حدا هوان 12 زانتاتات مانيات بب زخدكو زانتا يدالو سلازخونكو انا ولادي ندبي متي خلو قدمي 7 عامت 2013 مس ولاديتي مس ولادي زغاطمنا تمكرو ناي دبي بقشغعنو الى نعوس قشغعنو الى كاركتر هيبه مالتي كومو نا يونيفرسيتي سمرا ناي ابدبي زنبركو نا كارتوم زنبركو زتاكب نيرو نعن 12 زانتا غيره كم مصحف كدالوني تقند علامه ينيرو مالتي اجنتايو اتي ميموار زبحال بزعبا نهيوتكا تتنتنوليو تترغم هيوت تدليلو تفتشلو وي دما تلاقاغبو مالتي نطبتات ما هيوتكا اجي ببع عامه مرت يسفلي ارستنا مصحفي عامه مرت نيرو 1990 93 95 98 اندابله مالتي افتاخ 2008 تبل عامه مرت مس بصحو كن نقيصه كتصحفسي كالكون مغنياتو بزي حنتي زانتا حنت نطق كنسا كن بزي حتن مالتي تاخل 2008 نسدت زبقسلا زنبركم مشتيا اب نوفمبر حدار مالتي حدار 2008 اجنتايو اتي نا هيوت تغلابطش ወይ ድማ አይሮኒ እንታያሎ አነሲ ስደት ክብገስ ኮለኹስ እትናይ መወዳታ ዝራእኽዎ ቦታ ምጽዋዒ ከተማ ምጽዋዕ ቦታ ድማ ኮትሚያ ዝበሃል ማለት እዩ ኮትሚያኻ አነ ተወሊደ ዝዓበ ኩሉ እዩ ተወሊደ ዓብየሉ ጥራይ ዘይኮንኩኻ ብ1990 ዝነበረ ደብዳብ ናይ ከተማ ምጽዋዕ እዚ ቅብጸት ተባሂሉ ዝጽዋዕ አነስ አውየ ነረ እቲ ደብዳብ ዘጋጠመሉስ ካባይስ 150 ሜትር አይኮን ሚቲስ አይኮን 80 ከባቢ ሜትሮ እዩ አጋጢም ሕጂ እቲ ዝብገሰሉ ዘለኹ ንስደት ዝብገሰሉ ዘለኹስ እቲ ቅድሚ 20 ገለን ዓመት ብ1990 ወርሒ ሚያዝያ ዝተደብደብ ኩሉ ቦታ ማለት እዩ ሕጂ ነውጽና አእምሮ ፈጥሪ ክትዝክሮ ከለኻ እቲ ትብገሰሉ ዘለኻን ዝተደብደብካሉ ንሲ ሓደ ማለት እዩ ሕጂ مسو دما سالساي تغراچاوي وي ايرن ነገር እንታይ አጋጢምኒ ናይ መወዳታ ግዜ ዘፋነወኒ ይኸይ ይስደድኩም ዘለኹ ዘይፈለጠ ኣብቲ እዋንቲ ወደ 14 ዓመት ዝነበረ ናኤብ ዮሐንስ ተኸስተ ዝበሃል ወደ ሓወይ ማለት እዩ ናይ መወዳታ ሳፋኒኒ ምክንያቱ ንሱን ምን ኣሰሓውን እዮም ነይሮም ኣብቲ ከተማ ምጽዋዕ እምበር ስድራይን ካልኦት ቤተሰበይን ኣስመራ እዮም ነይሮም 2008 ሕጂ ናኤብ ይሽሙ ናኤብ ማለት احصرو قالات ناي ناصنت ኤርትራ بدمنا እንጂ እቲ ናጽነት ኤርትራስ بدمنا እሱ ናቱ መልእክት ለው ማለት እዩ ናጽነት ኤርትራ بدمنا ኢልና ዝሃብናዮ ቆልዓሲ የፋኖን ለው ማለት እዩ እታ ብናጽ እሱሎ ሕጂ ነዚ አይነት ታሪኻት ክምዝግብ ከለኹ እቲ ናይ ደብዳብ ባጽዕ ስለ ዝተዘከረኒ እስከ كمتناتي تموكرو زحلفو ناي كالوت كغطراتي لمساتخو زناي بعال شعب ناي بعال حرقيقو عدي ابراهيم وزته زغاطم دبدابا ناي نفرتي ذكيره مالتي حجنتي قانزا نايت حزب ኤርትራስ ከነመጽሐፉ ብዝተወደበ መሐንዲስ ስለዝኾነ ነገር ብዝተወደበ ከምዚ ብዝተወደበ ነገር ይዝደልዮ በብጉጅለ ገር ካዲ በብዓመተ ምረት በብዕለታት በብገለኮሙ ምዳብ ፎቶ ማለት እዩ ፓተርን ወይ ድማ ተማሳሳልነት ምርካብ ደስ ብለና ማለት እዩ እጂ እንታይ ገረ ንዓን ነተን ዓድታት ዝተደብዳባሉ ዕለት ወርሓት ዓመተ ምረት ምስ ብዝሒ ዝሞቶ ሰባት መዝጊበ ማለት እዩ እጂ ምስ መዝገኮ ብዙሕ ኮይኑ ምስ በዝሐ جلس دحر بايتا خغبرولو لني تدبدابسي تراي زي كونسي جلس دحر بايتا خغبرولو لني لان تاريخ ኤርትራስ دحر بايتون سلامتاي كومون غاطيمون وصيتون نممزغاب يتبغيسه كومون مستبقسكو اتا حنت مصحف 33 معرف بيناتلي ابتا 33 معرف اسرا تا كالندر ኤርትራ ይለፈልየ ማለት እዩ كالندر ኤርትራ እንታዩ በእንግሊዝኛ ክሮኖሎጂ ዝተላጋገበ ዕለታት ንሓደ ዛንታ ናይ ሃገር ካሲ ብዝተላጋገበ ዕለታት 1890 ጥልያን ኣትዩ
وعل وجاله تخايدو طليان كم زغيرو نيليبيا خيدهم بريطانيا عباي بريطانيا مصيا كم زخوين اندابلكاس ببعلوتو مالتي حجي نعا فلي يعني بينا نتا معرف مس فلخوا انتي اغاطي مني او نويح مسكودكو فصاميتاتن ناي ولق سبات تاريخن كسا كوينو بحنصار رخيبه مالت حجي تفصاميتات نبينو يكون تاريخ ولق سبات نبينو يكون إلا تاريخ ولق سبات دما نعاها كم حنتي مصحف غيره اداليا مالت حجي خدالوا خلو انتايو ابتناي تاريخ ولق سبات نابنت حادث بزانتو تدليو استولدوا علات استمهاروا ببعلت يزفل يزلهم بخندزيا توليدو بخندزيا تماهيرو بخندزيا ابصراح كساتي بخندزيا زن ابركيتو بخندزي عامه مرت عارفو حجي 369 ገጻት የጽሒፈهم ናይ ብዙሓት ሰባት ማለት እዩ እንተኾነ ግን ቁርብ ግዜ ሂብካ ድሕር ግዜ ምስተመለስካዮ ከም ሓድሽ ኮንካ ስለትሪኦ ዘለኻ ደረቕ ጸብጻብ ጥራይ ኮይነኒ ነዚ ቁርብ ከስተኻኽሎ ብምባል ነቲ በብዕለታት ተጠቂሱ ዘሎ ባዮግራፊ ወይ ድማ ዛንታስ ክኾን ትረኻ ማለት እዩ ናሬሽን ትረኻ ህልወሎ ብምባል موكسيتات እንዳገበርኩ ናብ ቅርጽ ናይ ዛንታ አምጽዮ ማለት እዩ ነዚ ንሕጂ ቅርጽ መጽ ማለት እዩ ቅርጽ መጽ ምዕራፍ ዝተሓስበ መጽሐፍ ኮይኑ መጽሐፍ ዝተሓስበኻ ስለዝገፍሓኒ ናብ ሰለስተ መጽሐፍ ትመጽሎ ማለት እዩ ሕጂ በሰለስተ ቅጽታትን ክልተ ቅጽ ተዳሊና ኣለዋ ተቀዳሚት ቅጽ 280 ውልቀ ሰብ ኣለዋ ካልአይቲ ቅጽ 220 ኣለዋ ሳልሰይትኻ 250 ተሓሲብላ ኣሎ ጠቅላላ 750 ابزن تحاتي منزل لواجن 500 لو امونغو انا يذكر ناي عدتات وانت تدقس نير كايخا دبي قطرات ناي ارترات تتقصو نير كايخا تمزغبو نير كايخا عند حتتكا مزنعت ندا غبركا ازتات كديشتي ابراهام ليمو ناي زخنت هلك مدب نسو اب 2016 اب استوسن اوان مجمريا ب كما يمسلكاتي من هجي قدميا تماساسالنت الله امس حنتي اب حنتي قدميا زنبرت ورحي اب فيسبوك بتغرينيا استحات ما مصحفتي ارستن تقوسلي مس درستي لك تزاريب حجي انا نزي زخونه صحافي نت زخونه تزصحف زلو عدل نمهابيله منالبات كاب 10 حلفانين زتوسكون انا زدالخو زرزر نيرو ግን 10 ወይ 20 ይኮናኔን ብዙሓት ተሳተፍቲ መጽኦም هو نعن صحيفين في فيسبوك بعلكم ملؤ إلى مالتي اجي بدحريو ብዙሕ ሰብ ተሳቲፉ after Facebook ጥራይ 800 መጽሐፍቲ ናይ ትግርኛ አኪብና ማለት እዩ ቀጥለዮ 1500 ያ I think 1500 በጽሐለኹ ኣብዚ እዋን እዚ ግን ንበይኖ ቀሚጤ ማለት እዩ ሕጂ ንዝኾነ ነገር መውዳብ ደስ ስለዝብለኒ መጽሐፍቲ ናይ ትግርኛ በዚ በይኑ መጽሐፍቲ ትግረ ጀሚረ ብድሕሪኡ በይኑ መጽሐፍቲ ዓረብ ጀሚረ እንግሊዝኛ መጽሐፍቲ እንግሊዝኛ ድማ ንታሪኽ ኤርትራን ኤርትራውያን ዝገልጽ ከ 250 ዝኸውን ረኺበ ማለት እዩ ግን አቋሪጽ እዩ ንምግዚ ሕጂ ከምዚ ገይሮም ዝወደብኮ እታ ናይ ገጠራት ትብል ሓሳብካ መጽያትኒ ኣብ ኤርትራስ ክንደይ ገጠራት ከኽልዋ ኾና ግን ከምኡ ሓሳብ ምስ መጻኒ مس حد عركي غازيتينيا تزاراريبه كم زمديبلهم مسبلكو محجز تكون كايلو اب وان ريفرندم نا ايرتراش انشات 1993 كم موكسي ويدما كم مسرحي استتقملا نايشعو غيزياو منغست ايرترا ويدما حزباو غنبار طراز رخيبه بقات حجيزه اب فيسبوك دما زرزيره 2552 قطرات كبغاس كلخو قطرات إيرتراس كابما إيتي حلفانين يزبل قمت نيرني انت بس هات الشعب تميتي زبل قمت نيرني قن كلتشين 550 كلتن كازر زيره زب بمولو اوشت ورحي يخون ميت ايو مالتي ابتي فيسبوك ميت ايو اب بب وان ريما مالتي اذا ما اسخونا له مودا 2016 مجمريا 2017 يا بس بلند زل خاص كاب 2016 منالوات ون كابتي ناي دبي اب دبي كلها تصحفوز نبركا حضرتي ارتيكلات نوعتي مساتون نيرو كاب شعو بفلاك كاب 2016 سي نحبرت سبير تراوي نهز بير ترا زدقم ام بركاتي خا صنيحكا خسابزا
ሕጂ ዕላል ንገብረላ ዘለና ማለት እዩ እዚ ኩሉ ብጥርነፍ ክንሪኦ ከለናስ እንታይ ዘበግሰካ እዚ ኩሉ ንክትገብር حدتي ድሕረ ባይታ ክህሉ ክእል እዩ ኣብ መጻጻእ ከም ኣብነት ወላድየ ክቡር ተኸስተ ወልደ ስላሴ መብዛሕትኡ ሰብ እኳ ከም ነፍሲሄር ገለ ይብል ግን ድሓን ኣብ ልበይ ስለ ዘሎ እቲ መንፈሱ ምሳይ ስለ ዘሎ ኣው ከሎ ክቡር ወላዲ ተኸስተ ወልደ ስላሴ ኣብ ቋንቋ ትግርኛ ዝነበሩ ኣብ ቋንቋ ትግርኛ ብሓፈሻ ምስ ናይ ግዕዝ ማለት እዩ ዝነበሩ ሓያል ፍቅርን ተምሳጥን ንዓናውን ጽልዋ ሕዲርልና ማለት እዩ ኣብ ሃይማኖትን ኣብ እቲ ቋንቋን ሓያል ጽልዋ ገይርልና ብፍላይ ግን ምስ ባህልኻ ሕብረተሰብካን ቀንዲ ዝኣስረካን ናይ መወዳእታ ፈትሊ ተባትኸካን ቋንቋ እያ ይብል ነይሩ ማለት እዩ ቋንቋ ትግርኛ ሕጂ ምስኡ ምስቲ ቋንቋ ጥራይ ዘይኮነ ኣብ ገጠራት ናይ ኤርትራ ኣብቲ ናይ ከበሳ እቲ ባህላዊ ኣነባብራ እቲ ዝጥቀሙሉ ልምዳዊ ጥረ ነገራት መዐቀን ክኸውን ይኽእል ናይ ሕርሻ መሳርዕ ክኸውን ይኽእል ዝተፈላለዩ ክዳን ክኸውን ይኽእል ማለት እዩ ወይ ልምድታት ናይ መርዓን ናይ ሓዘንን ናይ ቤት ጸሎትን ወዘተረፈ ናይ ኩሉ ኣብቲ መዓልታዊ ህይወት ሓደ ግዜ ኣብ ማዕዱ ክኸውን ይኽእል እዩ ኣብ ዕላላት ተራ ዕላላት ናይ ቀትሪ ክኸውን ይኽእል ኣብ ዝኾነ ይጥቀም እዩ ኮሚቲ ዕላሉ ትዝበዝሕ ዕላሉ ከምኡ እዩ ሕጂ እዚ ክጸልወካ ክእል እዩ ንዓኻ ዘይትፈልጦ ጽልዋ ክሕድረልካ ክእል እዩ ምክንያቱ ብንእሽተኻ ይኩስክሰካ ስለ ዘሎ ማለት እዩ እሱ ኣሎ እቲ ተንብቦ ኣብ ማእከላይ ደረጃ ድዩ ወላ መባእታ ኮላኻ ተንብቦ ነገራት ክህሉ ክእል እዩ ንኣብነት ምዕባይ ንዓይሲ ብሰለስተ ዝዓበየኒ ማለት እዩ ሳልሳይ ሞትሎ ምዕባይ ሓወይሲ ጆን ተኸስተ ይበሃል ኣብ ቅድሚ 20 ዓመታት ብጫይ ወዲ ዋጽዕ ዝፍለጥ ጸሓፋይ ነይሩ ንሱ ኣብቲ መፋረቕቲ ሰዓታት ክከታተሎ ከለኹ ማለት እዩ እቲ ንሱ ዘንብቦ መጽሓፍቲ ምስ ቆመጡ ንሕና ኢና ነንብቦ መብዛሕትኡ ከዓ ንሱ ዘንብቦ ነበረ ናይ ቃልስን ናይ ቃልሲ ኤርትራ ታሪክ እቲ ልብወለዳት ናይ ካብ 7 ክሳብ 9 ዝነበረ ብቋንቋ ትግርኛ ማለት እዩ እሱ ለው ጽልዋ ካልእ ብዙሕ ነገራት ክህሉ ክእል እዩ ነቲ ሃገራዊ ምስ ህዝብኻ ዘራኽበካ ዝጠምረካ ፈትሊ ዘደልድለልካ ከም ጅማት ኮይኑ ዘደልድለልካ ብዙሕ ነገራት ክህሉ ክእል እዩ ረቑሒታት እዚ ድሓን እኹሉ እዚ ምሳሓት ኦኬ ሓንቲ ክምላእኻ እንታይ እዩ እቲ መብዛሕትኡ ንሰርሖ 8 ሰዓታት ኣብ ስራሕ እንዳስራሕኻ ኣብ ትርፊ ግዜኻ ትገብሮ ከም ካብ ዝተፈላለዩ ካልእ ነገራት ተውዕሎ ኣብቲ ጽሕፈት ምስቲ ሕብረተሰብካ ዘራኽበካን ምስኡ ይህን ምሂን ትበሃለሉ ብዛዕባ ቋንቋ ብዛዕባ ገጠራት ብዛዕባ ታሪኽ ውልቀ ሰባት ኣብ ከምኡ ምጽቃጥ ይሓይሽካ ብዝብል ማለት እዩ እንተሪኢኻ እውን እኮ ውሕዳት ኢና ከም ህዝቢ مستن قرابة تاريخها كمان ب25 ب4 اسفز عبينا هاجرات الله عبز حسب متيخه مالت عجس حدا سبسي كلتا سلسته مويان تحازس ايطلاني كاي زخونس اقداسي كم ايرتراوي عرا امان تخست نبزنا حجنا انسايكلوبيديا ايرترانا كمن سكاي بزيكا زي خصوص نحاكم ابنت ناي كالوت هاجرات ناي معراو هاجرات مالتي كال ابن زخونه اب قربانا نيرودو ولا ستمناي رحوق يوم ابنت كنا مخاوي نعوم كتكتلهم وسينكا زيا انسايكلوبيديا ايرترانا نمدلاو مجمرتا افريكا زركب هاجرات وي احزاب بناتهم قانقا استدالو አለው ዶ ጉደፍ ደህን እቲ እንግሊዝኛ አረብኛ ፈረንሳይኛ ወይ እስጳኛ አውግራው ስለዝኾነ ብበዓል መን ይጽሐፍካ ስለተፈልጦ ተመዊሉ ክጽሐፍ ሊብስተፋለለ ዩኒቨርሲቲታት ጻዕዱ ክጽሕፎ ኸለ አፍሪካውያን ኮይኖም ብናቶም ቋንቋ ዝጽሕፉ ከማ ኣብነት ኣብ ኢትዮጵያ ኸድካስ ብትግርኛ ኹን ኦሮምኛ ኹን አምሓርኛ ኬንያ ኸድካ ድማ በትናቶም ቋንቋ ስዋሂሊ ደቂ ዙሉ ديم دك نيجيريا خيت كها بتناتهم زتقاملو
اب انترنت دلي كركب ايكالكم منالبات طعي جيرس لزي توكسكو دو ويا طعي بوتاس لزي توكسكو ايفلطن ግን كركب ايكالكم حجي ኮይኑ ተሪፉ ሓንቲ ረኺበ ኣብ ናይ ኢትዮጵያውያን ብእንግሊዝኛ ዝተሓትመት ብናይ ደገ ጻዕዱ ዝተሓትመት ረኺበ ኣብ ሱዳን ካ ብዓረብኛ ዝተሓትመት ናይ ሱዳናውያን ረኺበ ግን ኩሉ እዚ ብኻልኦት ይዝሕተን ስለዚ ትዝሓሸ ኣማራጺ ናይተን ዓበይቲ ሃገራት ዝጥቀማሉ መሳልል ወይ ሜቶዶሎጂ ቀጥዕታት መረጻ ናቶ ሓይሽ ብምባል ካፍተን ናይ ዓበይቲ ሃገራት ይወሲደ ስለዚህ ኣብ ከባቢናስ ኣብን ዝኾነ ካዊ ዝተወከስካዮ ይነበረካን ኣብ ከባቢናስ ኣብን ዝኾነ ካዊ ዝተወከስካዮ ወይ ቀዲሙ ዝባሉ ኢልካ هو ሕጂ ካብዛ ናይ ሱዳን ዝተቆስኩልካ ሓደ ገጣሚ ኤርትራዊ ገጣሚ ኣብ ከሰላን ካርቱምን ዝዓበ ነዊሕ ዝተቐመጠ ኣብ መወዳእታ ዕድመና ህይወቱ ግን ኣብ ኣስመራ ዝነበረ ከም መምህር ኮይኑ ኣብ ናይ عرب بيت مرت زمهر زنبره ناتو كاب ناي سوداناويان انسايكلوبيديا رخيبه جن بعرب استدالوي بانكو عرب ناي كاب ناي ايثيوبيا انسايكلوبيديا بانجليزينيا استدالوي بتصعدو ناي كال يونيفرسيتي مالتي ناي وحدات ناي سلستر بعد ارتراويان او رخيبه لهم كاب جاتم توكيسه